ميوزيم ۾ هٿيار کڻي وڃڻ منع آهي. مٿي آهي ميوزيم، اسان هيڏي وينداسين هاڻي ٿوري دير ۾، ته ٿورو هي ٻاهر ڏسي وٺون. نه نه، وائيٽ واري کي، وائيٽ واري کي، وائيٽ وارو ڪاٿي آهي؟ هتي وائيٽ به ته هوندو. نه، ڇا ٿيو؟ نه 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 نه، هي اسان جي شاپنگ آهي. منهنجي وڊيو تي رڪارڊ ٿي. ها، پوز هڻ پٽ، پوز هڻ، شاباس. طارق جڏهن هاديا جيترو هو، اسان هتي آيا هئاسين ته هن کي ڏسي هڪدم رڙ ڪري مون کي چئي، امي ٻلي! مون چيو هادي هان ڦاٽي پوندو. هي آهن مٿي ميوزيم ۾ وڃڻ جون ڏاڪڻيون جيڪي اسان چڙهي رهيا آهيون. ها، هي اسان اچي وياسين مٿي. ها، هتي ميورل ٺهيل آهي، سڄو اولڊ موهن جو دڙو سٽي ڪيئن هوندو. جي جي، مان ڏسان ٿي، هڪڙو منٽ، هڪڙو منٽ. هي سڄو هنن شهر نقشو ڏسي شهر جو ٺاهيو. هتان کان اسٽارٽ ٿا ڪيون. ها، هي شيون آهن، ٺڪر ڀتر، ڪي انهن جا ڪاپي آهن ماڊل. هي پليٽس جيڪي آهن ڳنڍيل آهن ته هيئن ڀڳيون آهن کوٽائي ۾. آ واهه واهه، هلندي ٿي رهان، بيهو. هي مٽي جي جيولري، مٿي شيلف تي هڪڙو هار پيو آهي. جيولري، هي سڄو جيولري جو آهي، پٿرن جي جيولري. واهه، ها، هن کي هار پارائي ويهاريو اٿم. هي ڏسو ڊرائنگ روم آ. هي اوريجنل پيسز جيڪي به هتان نڪتا آهن. هي وڏي پيالي ڏسو. ها، وڏي وڏي پيالي ڏسو، ان کي اسان ٽب ڀري ۽ راجيا کي وهنجارينداسين. وڏي پيالي ۾ ته مان سوپ پيئندم. ايڏي وڏي پيالي ۾؟ مان آئس ڪريم وجهي کائيندم. هي هڏا، هر قسم جون هڏيون، فاسلز ٽائيپ ڪجهه سامان آ. اي هي، هي ڏسو انسان جو ڍانچو. هي شيلز، سپيون. ظاهر آ درياء جو ڪنارو ته اهڙو ته ڪجهه نه ڪجهه ضرور هوندو. هتي ڊفرنٽ شيون رکيل آهن. هي چيس، شطرنج جا مهرا، مختلف جانور، هي مختلف پکي، زبردست. هي يقينن اوزار آهن ڪٽڻ جا، هڻڻ جا، بيسٽ. نه نه، ائين نه، ائين نه، لوڏيو نه. هي سڀ اسٽيمپس۔ هتي ڪجهه مورتيون آهن جيڪي به سڀ ثابت نه آهن. اڇا ٺيڪ آهي. هي زبردست پوٽري۔ نه، مان ايڊٽ نه ڪندي آهيان، ڇو ته مان ڀريان ئي ائين ٿي جو مونکي ايڊٽ نه ڪرڻي پئي گهڻي، بس اهو ڪندم پاڻ ۾ جيڪو به فائنل۔ هي سلبٽو، اکري مهري، ڪچن جو سامان۔ ها، زبردست زبردست زبردست۔ هي ڏسو ڪو ڏيئو ٽائيپ ڪائي شيء آهي جنهن ۾ چار هي وٽيون به وڌل آهن، مٽيء جو ٺهيل ڏيئو، زبردست عاليشان. سڄا پاٽس. ڇا؟ ها. زبردست، واهه واهه. مٽيء جا رنگين ٿانء. اچان ٿي جاني، هڪڙو منٽ. مٿي ڏسو گلاس. زبردست، واهه واهه. ڪي ته هٿ هوندا جن اهي ٺاهيا هوندا. اسمال ڪاپر ٽوائز، هي ميٽل آهي، هن ۾ ڪاپر کان علاوه به ڪجهه نه ڪجهه آهي ضرور. ڪجهه پٿر جا آهن. هي هنن هٿرادو ائين ٺاهيو آهي سين، زبردست. هي به هٿيار. زبردست آمري. زبردست زبردست. سو هي تقريبن سڄو مان چوڌاري ڦري آيم ڪوٽ ڏجي. هي هنن اندر سين ٺاهيو آهي، ماڻهو هڪڙو ڪم ٿو ڪري، پهاڙن ۾ ڪجهه ويٺو آهي. هي هتي به ڪوئي اوزار ٿو ٺاهي ۽ ائين پوري ۾ هيئن ڪجهه نقشا به ڏنل آهن، انفارميشن ڏنل آهي. سو هي هتان کان مان سڄو ڦري ويم هن پاسي ڏانهن، پورو رائونڊ هڻي مان هيس تائين اچي پهتي آهيان. هي آهي ٽوٽل ميوزيم جنهن جو مان توهان کي وزٽ ڪرايو. الاهي ماڻهو آيا آهن، پري ڪجهه توهان کي نظر ايندا جيڪي ڏسن ٿا، گهمن ٿا پيا، ماشاء الله. ۽ هر شوڪيس تي نمبر لکيل آ، 21، 20. مان اتي سائيڊ ڏانهن گهمي آ. جي، ڇا ڏس، ڇا ڏيکارڻو آ؟ انهن کي ٿي ڏيکاريان ٻنهي کي. ها، ميوزيم مان نڪري آياسي. هي ميورل ٺهيل آ، اهو مان توهان سان شيئر ڪيان، مونکي ڏاڍو وڻيو. هي مايون ٻار ٿيون وهنجارين کوهه تي، هي پاڻي ڀري ڍڳي گاڏيون جيڪي آهن مٿي ٿيون وڃن. پورو هي گهر، شهر، بلڊنگ سڀ ڪجهه ٺهيل آهي. ها، ڪلي سان کيڏي نٿو، اهو پوٽر آهي، اهو پوٽري ٿو ٺاهي. ها، هي ڪنڀار ڏيکاريو اٿئون ۽ جيڪو هي ٿانو به ٺاهي ٿو، هي ٺڪر جي جيولري به آهي ۽ ان کان پوء هن پاسي درياء ڏيکاريو اٿئون. ها، زبردست. ٻيڙي ڏيکاري اٿئون. ها، ۽ وري هن پاسي ڍڳي گاڏي آهي، مٿي گهر، ڏاڍو پيارو ويو آهي.